حيدرآباد کان مراد علي ملوخاني صاحب آيل مارواري مهمان جو حكم ٿيو آهي انهن جي حكم تي كلام پيش ڪندا اي مارن تون او جان ۾ جان تڏهن ٿو ڀايا جاني جڏهن ٿو مون ڏي ڏس او ڏسڻ پسڻ ۾ اعجاز چوي او وقت پا پائے مارن تون او نهاري چون تو مجا محبوب مستانا او نهاري چون تو مجا محبوب مستانا او نهاري چون تو مجا محبوب مستانا Yeah.